عن جابر بن عبد الله رضي الله عنه، كنا إذا صعدنا كبرنا وإذا نزلنا سبحنا۔ اشی ترجمہ اش انت کہ جابر بن عبداللہ رضی اللہ عنہ گوشگائیں، وہدے کہ ما برزگاں سر کپتیں گڑا ما تکبیر گوشت، اللہ اکبر گوشت۔ وإذا نزلنا سبحنا، وہدے کہ ما جہلگاں ایر کپتیں گڑا ما سبحان اللہ گوشت۔ شیخ ابن عثیمین رحمہ اللہ ءَ برزگاں لکپگ ءِ وہدا اللہ اکبر گوشگ و جہلگاں ایر کپگ ءِ وہدا سبحان اللہ گوشگ ءِ واسطہ جست کنگ بو، آیا اے سفر ءِ واسطہ خاص ایں، اگاں ہر وڑیں برزگ و جہلگاں گوشگ لوٹی؟ یعنی مردم ہر وڑیں برزگی بی اللہ اکبر بگوشی و ہر وڑیں جہلگی کہ بی سبحان اللہ بگوشی۔ اشی جواب ءَ ابن عثیمین رحمہ اللہ اے وڑا دنت کہ سفر ءِ حالت ءَ بوتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ برزگی ءَ لکپتا گڑا آئی اللہ اکبر گوشتا، وہدے کہ جہلگی ءَ ایر کپتا سبحان اللہ ای گوشتا۔ اے یعنی سفر ءِ واسطہ خاص ایں۔ مناسب ہمشیں کہ سفر ءِ تہا مردم اے عمل ءَ انجام بداں۔ پرچا کہ اے عبادتے و عبادات توقیفی آں، ہما وڑا کہ اللہ رب العالمین ءَ حکم داتا و ہما وڑا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ کتگاں، تو ہما وڑ عبادت انجام دیگی آں، ہما وڑا عبادت کنگی آں۔ پمیشا اگاں یک مردمے وتی لوگ ءِ اولی دور، اولی فلور ءَ، فرسٹ فلور ءَ، یا کہ دومی دور، دومی فلور ءَ سرکپگ ءَ بی سیڑھیاں چہ، آ اللہ اکبر مگوشی، پرچا کہ اے خاص ایں سفر ءِ واسطہ۔ اگاں ایر کپگ ءَ بی، آ سبحان اللہ مگوشی، اے مسمجھی کہ اے سنت ایں۔ تو راجح ہمشیں کہ مردم ہر وہدا، ہر ٹیم با اللہ ءِ ذکر ءَ بکن۔ آ ہر ٹیم با آئی ءِ زبان چہ اللہ ءِ ذکر ءَ تر بہ بی، برزگی بی شر، جہلگی بی شر، سیدھیں راہے بی شر۔ آ ہر وہدا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، اے ذکر و اذکاراں بگوشی۔ یعنی برزگ و جہلگ ءِ واسطہ اے اللہ اکبر ءَ و سبحان اللہ ءَ خاص مکن۔